چاروکاں، السلام علیکم۔ شما چارگے مئے مراگش چے دروگ چے راست و ما ہستاں شمئے ہوسٹ لطیف بلوچ۔ گلیں چاروکاں، ما باز شمئے منتواریں کہ شمارا مئے مراگش دوست بی۔ شمئے اے مہر و محبت مئے واسطہ یک وامے۔ ما بارے کدی شمئے اے مہر و محبتانی واما دئیں، بلے ما شمئے گوما ہمے واہگ داریں کہ شمئے اے مہر و محبت گوما برجاہ بی۔ گلیں چاروکاں، مرچی ما چپ و چاگردا چاریں کہ مئے کش گورا نشہ بازیں۔ نشہ مردم پرچا کاں؟ نشہ ءِ علت و سبب چی آں؟ ما مرچی نشہ ءِ بابت ءَ گپ کنیں۔ مئے اے پروگرام لائیو پروگرامے، شما مئے گوما لائیو گپ کت کنتا۔ مئے نمبر ایں 525154416۔ یک رندے پدا گوش بدارے، مئے نمبر ایں 525154416۔ مرچیگیں مئے اے مراگش ءِ درگت ءَ ما دو مہمان ساڑی مئے کرا، ما آیانی گوما گپ کنیں۔ سجن چہ پیش کہ یک نشہ کنوکے، ما آئی گوما گپ و حال کنیں۔ واجہ فیصل بلوچ، ما باز تئی منتواریں کہ تو اتکے، تو مارا وہد دا۔ منتوار سر۔ گلیں چاروکاں، P H D, doctorate of philosophy, دنیا توکا یک باز مزنیں ڈگری یے زانگ بی۔ مرچی مئے کرا یک انچیں مزنیں زانتکارے نشتا کہ آئی ءَ نشہ ءِ سرا پی ایچ ڈی کتا، ڈاکٹریٹ آف فلاسفی، واجہ ڈاکٹر بابر بلوچ، ما باز تئی منتواریں کہ تو اتکے، تو مارا وہد دا۔ ما المی ءَ تئی گوما نشہ ءِ بابت ءَ گپ و حال کنیں۔ سجناں چہ پیش گلیں چاروکاں ما رئیں واجہ فیصل بلوچ کرا۔ اچھا، فیصل جان، تو مارا یک گپے بگو کہ تو پرچا، یعنی ما تئی گوما جستیں گوشگ کہ تو پرچا، یعنی چی ءَ نشہ کنے، تو مارا ہمے بگوش کہ۔ سجناں چہ پیش لطیف صاحب، ما تئی منتواراں کہ تو وتی پروگرام تا منا دعوت دا، مئے وڑے ناچیز تو دا لوٹائینتگاں۔ I love you. واجہ لطیف صاحب، من نیاں، آئیں اودا نشتا۔ او ببخش واجہ، منتواراں، تو منی راہشونی کو۔ انچو بھی مئے قوم ءَ راہشونانی باز ضرورت ایں۔ لطیف صاحب، ما تئی منتواراں کہ تو وتی پروگرام تا منا دعوت دا۔ واجہ، ما بلے من ترا یک دزبندی کتا بیتا کہ مرچی مئے اے مراگش ءَ تو استیں، تو نارمل بہ بیا، تو پدا مئے گپ نہ گت نہ، اشی تو بچار۔ لطیف صاحب، اصلا ما نہ وارتا۔ شی ہمے سوال ءِ سرا من یک شعر یاد آئے۔ پتہ نہیں، شی مشاعرہ شروع ایں۔ اگر تو مائنڈ نہ کنے گڑا ما شعر گوشاں۔ اچھا۔ بگوشاں نی واجہ؟ جی واجہ، بگوش۔ ہمے سوال سرا من یک پربندے گوشاں، دلگوش بیتاں۔ گوشی، کل جو پیتی، کل جو پیتی اجی یہ تو اس کا نشہ ہے، تمہاری قسم آج تو میں نے پی ہی نہیں۔ گڑا اے مطلب تو زکی نے معاملہ ہے نہیں، ہاں؟ واجہ لطیف صاحب، تو ایک کہ منا لوٹائینتا، تو چیز تو زانا ما کپی ٹرا وروکے۔ لطیف صاحب، ما جینین وسکی وریں، اسکاچ وریں، سمجھتے نا؟ ما کپی ٹرا نہ وریں۔ دومی گپ اش لطیف صاحب، ما نیٹ وریں، نیٹ۔ اے چی بارے؟ No water, no soda, only drink. اچھا، ملاوٹ مبی، ہاں؟ چیا کہ لطیف صاحب، منا نفرت ہے ملاوٹ ءَ چہ۔ اے کپی ٹرا وروکیں نشہ جستے ختم بی۔ اگر تو منا مرچی نشہ ءِ توکا بدیتے گڑا تو چی گشتگا؟ اچھا، انی نارمل ہے، ہاں؟ انی من نارمل لطیف صاحب۔ بلے تو سوال کو کہ تو نشہ چیا کنے؟ جی واجہ۔ بلے لطیف صاحب، منا تئی سوال کو سخت اختلاف ہے۔ اگر من ترا سوال بکناں کہ تو نشہ چیا نہ کنے، اگر من ترا سوال بکناں کہ تو شراب چیا نہ ورے، گڑا اشی توکا لاجک ءَ، ٹوٹلی الاجک سوال ہے تو لطیف صاحب منا کنگے۔ پدا ما گوشتا تو مارا ادا لوٹائینے، بلکہ ادا کچہری بی، بلکہ ادا تو جستے مئے واسطہ وسکی، ووڈکا، رم لوٹائینے، چلو بیئرا تو سائیڈا کن۔ بلے ادا ما اتکگے سوکا سوکا، نہ شراب ءَ، نہ چیزے ءَ۔ پدا تو جست ءَ تو نشہ چیا کنے؟ ٹوٹلی نان سینس لطیف صاحب۔ ما رئیں واجہ ڈاکٹر بابر بلوچ کرا۔ واجہ، یعنی تو نشہ سر پی ایچ ڈی کتا، لیکن تو بچا نشہ والا مردم ما آرتا، یہ گپ تو اش کتگاں۔ تو واجہ ترا من ترا سوال اے کناں کہ ترا پرچا جو است نا، تو چی اے استیں، تا پی ایچ ڈی نشہ ءِ سرا تھیسس لکھتا ہو، تو اے ہستے ڈگری حاصل کتا، اشی سبب چی ہیں بارے؟ صاحب، درستاں چہ پیش من تئی باز منت واراں۔ سک باز منت واراں، مرچی تو من ہستیں پروگرام ءَ گوانک کتا، ما اے پروگرام ءِ چیدروک چیر ہستے بھی سک باز منت واراں۔ ما بھی تئی منت واریں واجہ۔ صاحب، تو نزانے مرچی تو منی چکدیں مزنیں مسئلہ حل کتا۔ اچھا، اتا من تئی مسئلہ حل کتا؟ او لت صاحب، نی ہستے نی منا نوبل انعام ءِ کٹگ ءِ واسطہ کسے نداری۔ نی ما ہرچ حالا نوبل انعام ءَ کٹاں۔ اچھا، تو چتو، چتو اے نوبل انعام راستے؟ ادا چہ تو نوبل انعام پرچہ بھی؟ اے چی قصہ ہے؟ لطیف صاحب، اے سیمپل نہ تو مرچی آرتا منی استا، تو منی استا سک مزنیں کارے کتا۔ یعنی کہ نی ما اے سیمپل ہستیں، اے سبجیکٹ سرا جو تھیسس لکھاں۔ جی، جی۔ اے منی تھیسس سجے دنیا منی اور اے دنیا ءِ ہستیں نمبر 1 تھیسس میں۔ اچھا، اشی وجہ سے؟ او لطیف صاحب، بالکل ہمشی وجہ چے، میں پروگرام وجہ چے۔ نی منا نوبل انعام کٹگ ءِ واسطہ کسے نداری۔ لطیف صاحب، میں کسانیں دست بندی کناں تئی گما۔ بکا، بکا۔ اے پروگرام ءِ گما پورا۔ اے پروگرام کٹی نا، اے واجہ منا بدیتا۔ من چیا براں تئی گوما۔ ایکسکیوز می لطیف صاحب، اے واجہ منا چی سمجھگیں؟ اے واجہ زانا منا پسے سمجھگیں؟ اے واجہ زانا منا گوکے سمجھگیں؟ گوشی لطیف صاحب منا ایشا بدے ما براں۔ اے واجہ بگو، I am a man. واجہ آ گوشی تو انچو گوشی پورے تو ککڑے بری بہ لوگا تو۔ واجہ ایشی بالکل جستے ان لاجک گپ۔ What do you mean? مطلب، تئی گوشی مطلب چی کہ تو ایشی کمو اور کمو ریسرچ کنگ لوٹے، کمو کار کنگ لوٹے، تو ہمیں گوشی لوٹے؟ بلے واجہ گوشی واجہ برا لوگا گڑا اے چونی گپے؟ واجہ کہ تو لطیف صاحب ادا جستے ہچ نہیں۔ واجہ، ببخش، واجہ، پلیز، تو چی ہے، چی لطیف صاحب، لطیف صاحب منا بگو۔ نہ، نہ، یک منٹ واجہ۔ نی، تئی ما گپ کنے۔ اچھا، واجہ تو گوشے، مطلب تو انگا ریسرچ واسطہ ترا جستنے اے مردمے کمو ترا اشی نفسیات، کمو وانے، اشی بارو تو سوچے۔ بلے واجہ خیر، اے چارے پروگرام چرن چی بھی۔ تئی من ترا سوال کو تو چی یا پرچا جستن نشہ نیما جستنا ریسرچ کنگے؟ بے سب ما مئے سر چست کتا وتی دنیا ءِ تہا استیں، ما وتی چپ و چاگردا نشہ دیتا۔ صحیح ہے؟ ادا من ترا اے پیم ایکسپلین کنگ لوٹاں کہ ادا استیں سئے کیٹیگری توکا نشہ ڈیوائیڈ بئی۔ جی واجہ۔ یکے تو پرائمری لیول۔ اچھا، اچھا، مطلب نشہ بھی لیول آن۔ اچھا، اور درجہ بندی ہے۔ کیٹیگریشن لیول استیں کہ استیں پرائمری لیول، یکے سیکنڈری لیول، پدا یکے ہائر لیول۔ اچھا، کجام کجام ہم؟ سر، پرائمری لیول توکا استیں کایاں مشوک، سگریٹ، گٹکا، ماوا، گڑاکو۔ گڑاکو، چلم، یعنی کہ چلم۔ اے بھی نشہ ہے تو۔ بلے سب پیسرا استیں ہمیں پرائمری لیول جو نشہ بیتگاں، اے بھی مردماں باز ٹپکانی استیں کتگ۔ مطلب یکے میں گڑاکو، پان، سگریٹ، مشوک۔ مردماں ٹپو ٹپو استیں نشہ کتگاں۔ بلے افسوس ءِ گپ اشیں نی اے استیں مئے معاشرہ حصہ بیتگاں، بنتگاں، استیں ہرچی درسن دیما نشہ ایزیلی۔ یعنی اے مسئلہ نہ یعنی، ہرچی وارتے اے مسئلہ نہ۔ بلے سب درساں چہ افسوس واجہ من ترا گپے گوشاں، گڑاکو نی توپہ سر دئیگ بی۔ یعنی ما فون کن واجہ میں اسا گڑاکو بیار، اوشی میں اسا گڑاکو بیار، ہمیں کہ نشہ ہے۔ ہمیں تو من ترا گوشگاں لطیف صاحب کہ اے نشہ نی انچو عام بیتگاں، اشانی مطلب، اشانی اوقات نی مئے معاشرہ حصہ بنتگاں۔ جی واجہ۔ واجہ افسوس ءِ گپ اشیں کہ نی استیں مئے معاشرہ سیکنڈری لیول ءِ نشہ نیما روگیں، جو کہ باز خطرناک ہیں، یعنی کہ بنگ، شراب، چرس، دگہ تریاک، جو کہ باز انسان ءِ واسطہ خطرناک چیزاں۔ نی من ترس اشیں لطیف صاحب کہ اے مئے معاشرہ ہائر لیول ءِ نشہ نیما مرو، آ استیں چو عام مبی۔ ہائر لیول ءِ نشہ یعنی کہ کرسٹل، ہیروئن، استیں کوکین، نی مئے معاشرہ استیں انجیکشن، اشانی نیما مرو۔ یعنی آ ہائی لیول ءِ گاں۔ صاحب، آ باز خطرناک آں۔ اے درو چیز استیں ما چارتگاں مئے چپ و نہ، من ترا واجہ سوال اے کو کہ تو پرچہ پی ایچ ڈی، مطلب، اے نیما تو پرچہ اتکگے، تو چی تحقیق کنگے ایشی سرا؟ ولے صاحب، اے جو استیں ما چپ و چاگرد وتی درو نشہ چارتگاں، وتی معاشرہ چارتا۔ نی گڑا ما سوچتا، ما چیا استیں نشہ ءِ توکا پی ایچ ڈی مکناں۔ باز استیں جوانیں گپاں ڈاکٹر بابر بلوچ ماریں فیصل بلوچ کے واجہ تو اے اشکتا؟ واجہ، ہاں۔ تو گڑا گپ اشکتا واجہ کہ جسے آئیے گپ کو بلے ما جی۔ ما واجہ گپ اشکتا۔ واجہ ما تئی گپا چہ پیسرا ما رہیں یک بریکی وہدیں گلے چاروکاں مئے گپ و حال برجائیں، ما زیریں کسانکیں بریکے، بریکی چہ رند پدا کائیں، مئے ہمراہ بیتاں۔ شما بچارے۔ چے دروگ، چے راست؟